بسم الله الرحمن الرحيم. فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. ئاللاھۇ، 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 ئاللاھ، ئاللاھۇ، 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 ئاللاھ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ھەم ستۇدىيىمىزغا ھەر قېتىمقىدەك ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كېلىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم، بىز بۇ پروگراممىلىرىمىزدا، سوئال-جاۋاب پروگراممىمىزدا، يەنى سىلەردىن كەلگەن سوئاللارنى ئارقىلىق، سوئاللار بىلەن جاۋاب بېرىشكە تىرىشىپ كېلىۋاتىمىز. بۈگۈن يەنە بىۋاسىتە سوئالغا كىرىمەن. بىرىنچى سوئالدا، ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستاز. مەن سىلدىن سورايدىغان سوئالىم شۇكى، بىز بەش قىز، بۇنىڭ ئىچىدىكى بىر قېرىندىشىم، يەنى ئۈچىنچى ئاچام، بەش بالىسى ۋە ئايالى بار بىرىگە دادامنىڭ رازىلىقىسىز، يەنى ۋەلىسىز نىكاھ قىلىپ، ھازىر ئىككى بالىلىق بولدى. بۇنىڭ ئىسلامدا ھۆكمى قانداق بولار؟ بۇ نىكاھقا باشتا دادام قەتئىي قارشى تۇرغان بولسىمۇ، لېكىن ئانام ۋە چوڭ ئاچامغا ئۇ كىشى كۆپ ھەدىيە ئېلىپ بېرىشى بىلەن دادامنىڭ رۇخسىتىسىز نىكاھ قىلغان ئىدى. كېيىن ئۇ كىشى باي بولغانلىقتىن نىكاھىغا ئالغان ئاچامغا ئۆزىنىڭ ئىسمىدا ئۆي ئېلىپ بەردى. شۇنىڭ بىلەن دادامنىڭ ئاچچىقىمۇ بوشىغاندەك بولدى. ئاندىن ئۇ كىشى بىزنىڭ ئۆيگە پات-پات كېلىپ، دادام بىلەن باشقىلار بىلەن ئالاقىسى ياخشى بولۇپ كەتتى. يەنى دادام ئاساسەن قوشۇلغان بولدى. لېكىن دادامنىڭ ئالدىدا قايتا نىكاھ قىلمىدى. مېنىڭ بۇ يەردە سورايدىغان سوئالىم، بۇلارنىڭ قىلغان نىكاھسى توغرىمۇ؟ بۇلارنىڭ ئىككى بالىسى زىنادىن تۇغۇلغان بولامدۇ ياكى ھالالدىن؟ شۇنى بىلمەكچىمەن. رەھمەت سىلىگە، ئاللا ئەجرىنى بەرسۇن دەيدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى قېرىندىشىمىزنىڭكى سورىغان سوئالى ئەمدى دىققەت قىلىش تېگىشلىك مۇھىم بىر مەسىلىلەرنىڭ بىرى. چۈنكى ئىسلام دىنىدا باشقا ئىبادەتلەرنىڭكى ئالاھىدە پىرىنسىپلىرى بېكىتىلگەندەك، نىكاھتىن ئىبارەت بۇ ئىبادەتنىڭمۇ پىرىنسىپلىرى بېكىتىلگەنلىك. ئەمدى ئىسلام بىزنىڭ بۇ نىكاھلىنىش مەسىلىسى، گەرچە كۆپ ساندىكى خەلقىمىزنىڭ ئېڭىدا ئۆزئارا بىر ئىجتىمائىي مۇناسىۋەت، مىللىي ئۆرپ-ئادەت قاتارىدا تونۇلۇپ كەلگەن بولسىمۇ، ئەسلىدە بۇ توي قىلىش، ئۆيلىنىش مەسىلىلىرى مۇھىم بىر ئىبادەتنىڭ قاتارىدىن. مۇھىم بىر ئىبادەت. شۇڭا بۇ ئىبادەتنىڭ ئاڭقالغان ئىبادەتلەر، دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر، قىلىشلىق مەسىلىلەرگە ئالاھىدە پىرىنسىپ بويىچە بېكىتىلگەندەك، بۇ نىكاھ مەسىلىسىمۇ ئالاھىدە پىرىنسىپ بويىچە بېكىتىلگەنلىك. نىكاھنىڭ ئىسلامنىڭ پىرىنسىپىگە ئۇيغۇن، مۇكەممەل، توغرا نىكاھ بولۇش ئۈچۈن بېكىتىلگەن پىرىنسىپلارنىڭ بىرى، توي قىلماقچى بولغان قىزنىڭ ۋەلىيسى. ۋەلىي دېگەن شۇ رەسمىي ئىگىدارچىلىق قىلىۋاتقان كىشى. مەيلى ئىگىدارچىلىق، ئۇنىڭ ئاساسەن قىزلارنىڭ ئىگىدارچىلىقى دادىسى بولىدۇ. دادىسى بولمىغان تەقدىردە دادىسىنىڭ ئورنىدا تۇرىدىغان كىشى. مەسىلەن، دادىسىنىڭ ئورنىدا تۇرىدىغان كىشى يا ئۆزىنىڭ شۇ قىزنىڭ تۇغقانلىرى، مەسىلەن، قىزنىڭ دادىسىنىڭ دادىسى، بوۋىسى. مانا بۇلار بۇ شەكىلدە ئىسلامدا بېكىتىلگەن پىرىنسىپ دەرىجىسى بويىچە قىزغا ۋەلىي بولۇپ ئېتىبارغا ئېلىنىدۇ ئىسلام دىنىدا. ئەمدى مانا قىزنىڭ دادىسى بولغاندىن كېيىن، مۇشۇ قىزنىڭ ھېلىقى كىشى بىلەن بولغان ئائىلىۋى مۇناسىۋەت تۇرمۇشىنىڭ تامامەن ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن بىر نىكاھ بولۇشى ئۈچۈن دادىسىنىڭ رۇخسىتىنى ئېلىش لازىم. دادىسىنىڭ رۇخسىتىنى ئالماي نىكاھ قىلغانلىقى ئۈچۈن بۇ نىكاھ ئەمدى ئىسلام دىنىدا خاتا دەپ ئېتىبارلىنىدۇ، خاتا ئىش قىلغان بولىدۇ. ۋەلىينىڭ ئىزنىسىز توينى قىلىش، توينى قىلغانلىقى ئۈچۈن. ئەمما بۇ يەردە بىر دىققەت قىلىدىغان يەنە بىر نۇقتا، قىزنىڭ دادىسى شۇنىڭ ۋەلىسى بولغاندىكىن، ئىگىسى بولغاندىكىن، شۇ ۋاقىتتا دادىسىنىڭ قارشى تۇرۇپ، بۇ توينى قىلغۇزماسلىق ھەققى بولاتتى. شۇنىڭ بىلەن بىرگە، ئەگەر پەقەت ئۇقتۇرماي توي قىلىپ كەتكەن بولسىمۇ، ئۇققاندىن كېيىن دەرھال ئېتىراز بىلدۈرۈپ، ئاجراشتۇرۇۋېلىش ھەققى بولاتتى. خوش. بۇ كىشى بەلكىم بۇ جەھەتتىكى ئۆزىنىڭكى ھەق ھوقۇقىدىن تامامەن خەۋىرى بولمىغاچقا، شۇڭا ئۇنىڭ ھەرىكەتكە ئۆتمىگەن بولۇشى مۇمكىن. ياكى ئاش قىزنىڭ نىكاھىغا تازا قوشلاپ كەتمەيدۇ. تامامەن نارازى ئەمەس. قوشالغۇسى يوق. خوش. خەير، ناقايىل ئاساستا مەيلى قىپ قالسا قالسۇن دېگەندەك مانداق بىر ئىپادىنى بىلدۈرگەن بولۇش ھەم ئېھتىمالى بار. ئەمدى بۇ ئىشلاردا قانداق بولۇشتىن قەتئىينەزەر، خوش. نىكاھ ئوقۇلۇپتۇ، ئارىلىقتا بىر ئىجتىمائىي ھايات، بىر ئائىلە تەسىس قىلىنىپ، ئىككى بالىلىق بولۇپ ياشاپ كەپتۇ. ئەڭ ئاخىرىغا كەلگەندە، ئەمدى بۇ ئائىلە ئەزالىرىنىڭ باشقىلىرى، دەسلەپتە مەيلى قىزنىڭ ئانىسى، ئاچىسى، باشقىلار مۇشۇ شارائىت ھازىرلاپ بېرىپ، خوش. بۇنى قوللاپ-قۇۋۋەتلەپتۇ. دادىسىمۇ تەدرىجىي ھالەتتە، مەيلى مۇشۇنىڭ ئائىلىۋى ھاياتى داۋاملاشسۇن دەپ، كۆڭلىدىكى نارازىلىقى تۈگەپ، ئۇنىڭغا قوشلاپتۇ ئەمدى. كىچىك ئوغلىنى قارشى ئېلىپ، مېھمان قىلىپ، بىللە ئارىلىشىپ ئۆتكەندىن كېيىن. ئەمدى بۇنىڭغا قارىتا، ئاشۇ ۋەلىنىڭ رۇخسىتىنى ئالماي نىكاھ ئوقۇپ قالغانلىقى ئۈچۈن، مۇشۇ مەسىلىدە مۇشۇ تەرەپكە رىئايە قىلماي خاتا قىلدى، توغرا قىلماي قالدى. خوش. بۇنىڭدىكى دىققەت قىلىشى، مۇشۇ خاتا قىلمىشىغا نىسبەتەن ئاش قىز، ھېلىقى قىزنىڭ ئېرى، ھەر ئىككىلىسى جىق ئىستىغپار ئېيتىپ تەۋبە قىلىشى لازىم. بۇنىڭ بىلىش كېرەك. ئەمدى بۇ، مۇشۇ شەرت كەمچىل ھالەتتە قىلىنغان نىكاھ، بۇ نىكاھ دەپ كۈچكە ئىگە قىلىنامدۇ، ئىگە قىلىنمامدۇ دېگەن مەسىلە بار ئەمدى. خوش. ئەگەر نىكاھ شەرئەن نىكاھ دەپ كۈچكە ئىگە قىلىنمىغان تەقدىردە، ئىككىسىنىڭ ئوتتۇرىدىن تۆرەلگەن بالىلارمۇ غەيرىي شەرئىي، قانۇنسىز تۆرەلگەن بالىلار بولۇپ قالىدۇ ئەمدى بۇ. ئاندىن ۋاقىتتا نۇرغۇن بۇنىڭغا ئىجرا قىلىدىغان باشقا ھۆكۈملەر كېلىدۇ ئەمدى. بۇ مەسىلىگە كەلگەندە، بۇ سەلەپ ئۆلىمانىڭ ئىچىدە مۇشۇنداق ھېلىقى ۋەلىنىڭكى رۇخسىتىنى ئالماي ئوقۇلۇپ كەتكەن نىكاھ چېگىلەمدۇ، چېگىلمەمدۇ دېگەن مەسىلە ھەققىدە فۇقاھالار، سەلەپ سالىھنىڭ ئىچىدە پىكىردە پەرق بار. تامامەن نىكاھ چېگىلمەيدۇ دەپ ھۆكۈم قىلغانلار بار. ئۇنىڭمۇ كەلتۈرۈۋاتقان دەلىلى بار. نىكاھ چېگىلىدۇ. ۋەلىسىنىڭ ئىزنىگە قاراشتا تۇرۇپ، ۋەلىسىنى كېيىن قوشالسا، كۈچكە ئىگە بولۇپ مېڭىۋېرىدۇ. ئاجراشتى بولۇپ قاپ قالسا، ئاجراشتۇرۇش ھەققى بار دەپ بېكىتىلگەن كۆز قاراشلار بار. بۇ كېيىنكى كۆز قاراش ئەبۇ ھەنىپە ۋە ئەبۇ ھەنىپە رەھىمەھۇللاھنىڭ مەزھىپىدە ماڭغان ھەنەفىي مەزھەپتىكى ئۆلىمانىڭ كۆز قارىشى بۇ. ئەمدى بىزنىڭ ۋەتىنىمىزدە ئاساس ئومۇملاشقان مەزھەپ، ھەنەپىي مەزھەپ ئومۇملىشىقلىق. ئەمدى ھازىر دۇنيا مۇسۇلمانلىرىنىڭكى ئۈچنىڭ بىرى دېگۈدەك ھەنەپىي مەزھەپتە. بىزنىڭ ۋەتىنىمىزگە ئىسلام كىرگەندىن بەلكى ھەنەپىي مەزھەپ بىلەن بىللە كىرگەن بولۇشى مۇمكىن. خوش. ئەمدى تا ھازىرغىچە فۇرۇئات فىقھىيدا ئەبۇ ھەنىپىنىڭ مەزھىپىدە ئېتىقادى سەلەف سالىھنىڭ بويىچە داۋاملىشىپ مېڭىقلىق. بۇ جەھەتتە بىز ئاشۇ رايوندا ئومۇملاشقان ئومۇمىي بىر مۇھىت بۇ بولغاندىكىن، ئاشۇ ئىككىيلەننىڭ ئوتتۇرىسىدىكى نىكاھنى تامامەن نىكاھ ئەمەس، ئوتتۇرىدىن تۆرەلگەن بالىلار غەيرىي شەرئىي تۆرىلەپ قالغان دېگەن بۇنداق ھۆكۈمنى قىلمايمىز. بۇ يەردە كېيىن دادىسىنىڭ قوشۇلۇشى تامامەن مۇكەممەللىشىشلىك بۇ ئىش ئەمدى. تامامەن. ئۇنداق ئاش دەسلەپتە دادىسىنىڭ ئىرادىسىگە خىلاپ ھالەتتە قىلىپ سالغانلىقى ئۈچۈن، ئاش قىز قاتتىق تەۋبە قىلىشى، ئىستىغپار ئېيتىشى لازىم. بۇنىڭدىن كېيىن باشقىلارنىڭ مۇشۇنداق بىر يولغا كىرىپ قالماسلىقى ئۈچۈن ھەممەيلەن تەۋسىيەدە بولۇش لازىم. بۇنى قايتا ئىنچىكىلەپ، ئەمدى دەسلەپتە ۋەلىنىڭ ئىزنىسىز ئوقۇلغان نىكاھ بولغاندىكىن بۇ ئائىلىنى ئاجراشتۇرۇۋېتىشىمىز لازىم يا باشقا دېگەندەك پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق ئىككى بالىنى يېتىم قىلىش، بىر ئائىلىنى ۋەيران قىلىش، بۇ تامامەن مۇناسىپ بولمايدۇ. ما مەسىلىگە قارىتا، ھازىرقى ئائىلىۋى ھاياتنى شۇ بويىچە داۋاملاشتۇرسا بولىدۇ. ئاش دەسلەپكى قىلىپ قالغان خاتالىقىغا ئاساسەن كۆپ ئىستىغپار ئېيتىشى، تەۋبە قىلىشى لازىم. ئىككىنچى، ئانداق بىر خاتالىقنى قەتئىي ئۆتكۈزمەيدىغانلىقىغا ئاللاغا ۋەدە بېرىپ، شۇ ۋەدىسىدە تۇرۇشى لازىم بولىدۇ. رەھمەت، ياخشى بولدى. ئىككىنچى سوئال، ھەممىمىزگە مەلۇم، 2011-يىلى سۈرىيەدە ئۇرۇش پارتلاپ، ھازىرغىچە داۋاملىشىۋاتىدۇ. باشقا جايلاردا ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭ سۈرىيەگە بېرىپ، ئۇ ئۇرۇشقا قاتنىشىشى كېرەكمۇ؟ ئۇيغۇرلىرىمىز نېمىشقا بۇ يەردە ئۇرۇشقا قاتنىشىدۇ؟ ئەتراپىمىزغا قارىساق، پۈتۈن ئىسلام دۆلەتلىرى ئۇ يەردىكى ئىشىد تەشكىلاتىنى ئازغۇن تەشكىلات دەپ ئەيىبلەۋاتىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا بەزى ئۇيغۇرلىرىمىز نېمىشقا ئۇ يەرلەردە جانلىرىنى بېرىدۇ؟ مانا ئەمدى خىتاي ئاشۇ ئۇيغۇرلار سەۋەبلىك ئۇيغۇرلارنى خەلقئارادا تېررورچى قىلىپ كۆرسىتىشتە ئۇتۇق قازاندى. ئۇلار ئەڭ ياخشى دەلىل-ئىسپات بولدى. ئۇلارنىڭ شەرىئەت ئىجرا قىلىمىز دەپ قىلىۋاتقانلىرى راستتىنلا ئىسلامدا بارمۇ؟ ئەگەر ئۇلارنىڭ ئۇ يەرلەرگە بېرىشى توغرا بولمىسا، نېمىشقا ئۇلارنى توسۇپ كۈچلۈك تەشۋىقات ئېلىپ بارمايسىلەر دەپتۇ. ئەمدى بۇ سوئال ناھايىتى نازۇك، توغرا، بىر مەسىلىلەرنىڭ بىرى. ئەمدى بۇ شەرقىي تۈركىستان خەلقىگە قارىتا، شەرقىي تۈركىستان خەلقى نېمە ئىش قىلىشى لازىم دېگەن مەزمۇننى ئەكس ئەتتۈرۈش ئۈچۈن سوراپتۇ سورىغان كىشى. خوش. بۇ يەردە سوئالدىكى ئىككى مەسىلىگە دىققەت قىلىش لازىم. ئىككى مەسىلىنىڭ بىرى، سوئال جەريانىدا مۇسۇلمانلارنىڭكى بىر ئىسلامىي ھاكىمىيەتنىڭ ئاستىدا ياشاش ئانداق مەجبۇرىيىتى بارمۇ دېگەن مەزمۇندا سوئال سورىلاپتۇ. شۇ گەپ قىستۇرۇلۇپ ئۆتۈپ كەتتى. بۇنىڭ كەلگەندە ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئەمدى مۇكەممەل ئىسلامىي ھاياتتا ياشىشى ئۈچۈن كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللا ئىجرا قىلىنىۋاتقان بىر مۇھىتنى بەرپا قىلىپ، شۇنداق مۇھىتتا ياشىشى لازىم. خوش. چۈنكى مۇسۇلمان دېگەن ئىسلامىي، ئىلاھىي قانۇنىيەت ئاستىدا ياشايدىغان كىشى دېگەن بولىدۇ ئەمدى بۇ. خوش. ئەگەر شۇ رايوندا ئىسلامىي قانۇنىيەت ئىجرا قىلماي قالغان تەقدىردە، ئىسلامنىڭ پىرىنسىپى بويىچە ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن ئۈستىگە پەرز قىلىپ بېكىتىلگەن ئىسلامىي مەجبۇرىيەتنىڭ بىر قىسمىسىنى ياكى كۆپ قىسمىسىنى ئادا قىلالىغان تەقدىردىمۇ، بىر قىسمىنى ئادا قىلالمايدۇ ئەمدى بۇ. بۇ ئايرىم بىر چوڭ مەۋزۇ. بۇنىڭ تەپسىلاتى ھەققىدە توختالمايمىز. ئەمما ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزىنىڭ ئىمانىنىڭ تەقەززاسى بويىچە ئاللانىڭ ھۆكمىنى ئىجرا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىنى قولغا كەلتۈرۈپ، شۇنىڭ ئىچىدە ياشاش مەجبۇرىيىتى بار. بۇ ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى مەجبۇرىيىتى. بۇ مەيلى دۇنيانىڭ ئەڭ ئۇزاق شەرقىدە ياشاۋاتقان مۇسۇلمانلار بولسۇن، مەيلى دۇنيانىڭ غەربىدە، مەيلى قەيەردە بولمىسۇن، ياشاۋاتقان مۇسۇلمان چوقۇم ئىلاھىي ئادالەتنىڭ سايىسى ئاستىدا ياشاپ، ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ بۇيرۇقىنى تامامەن ئىجرا قىلىپ، دۇنيادىن كېتىشى لازىم. مۇنداق مۇھىتتا ياشاش كېرەك. ئەگەر ياشايدىغانغا مۇنداق بىر مۇھىت بولماي قاپ قالسا، ئاشۇنداق بىر مۇھىتنى بەرپا قىلىش ئۈچۈن تىرىشچانلىق قىلىشى، خىزمەت ئىشلىشى لازىم. ناھايىتى ھېكمەت بىلەن، تەدبىر بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى ۋاقىتتا پەيغەمبەرلىك كەلگەن ۋاقىتتا يەر شارىدا بىردىنبىر مۇسۇلمان ئىدى. مۇنداق بىر ئىلاھىي ئادالەتنى بەرپا قىلىپ، شۇنىڭ سايىسىدا ياشاش ئۈچۈن مۇجادىلە قىلدى. 23 يىللىق ھاياتىدا بۇ ھەقتە خىزمەت قىلدى. مۇشۇ شەكىلدە ئاشۇنداق بىر مۇھىتنى يارىتىپ، شۇنىڭ سايىسىدا ياشاپ دۇنيادىن كەتتى. بىزگە بۇنى مىراس قالدۇرۇپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى تاپشۇرۇۋالغان كۈندىن باشلاپ، قانداق ۋاسىتىلەر بىلەن، قانداق يولدا مېڭىپ، ئىلاھىي ئادالەت ئىجرا قىلىنىۋاتقان بىر مۇھىتنى بەرپا قىلىپ، شۇنىڭ سايىسىدا ياشاپ دۇنيادىن كەتكەن بولسا، مۇئمىن مۇسۇلمانلار بۇنى ئۆگىنىشى لازىم. بۇنى ئۆگىنىپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ماڭغان يولىدا مېڭىش ئارقىلىق ئاشۇنداق بىر مۇھىتنى بەرپا قىلىپ، شۇنىڭ سايىسىدا ياشاش كېرەك. مانا بۇ ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ گەدىنىدىكى ئىسلامىي تەلەپ بۇ. خوش. بۇنى ئىجرا قىلىش ئۈچۈن ئەمدى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى باشقا رايوندا بولۇۋاتقان پائالىيەتلەرگە قاتنىشىپ يۈرۈشنىڭ ھۆكمى نېمە؟ ئانداق توغرا بولامدۇ؟ دېگەن مەزمۇندا بىر كەلىمىنى، خوش، قىستۇرۇپ ئۆتەپتۇ. ئەمدى بۇ بىز يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزى ياشاۋاتقان رايونىدا ئاشۇنداق بىر مۇھىتنى بەرپا قىلىشى لازىم. شۇ قاتاردا شەرقىي تۈركىستان خەلقى مۇئمىن مۇسۇلمان بولۇش سۈپىتىگە بىنائەن، شۇنىڭ بىلەن بىرگە ئەھلى كۇپۇر تەرەپتىن، كۇپۇرنىڭمۇ ئەڭ پەسەندىسى، كوممۇنىست تەرەپتىن تاجاۋۇزغا ئۇچرىغان بىر رايون بولۇش سۈپىتى بىلەن شۇ رايوندا تۇغۇلۇپ چوڭ بولغان، شۇ رايوننىڭ، شۇ ئۇيغۇر تىلى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى تىلى بىلەن سۆزلىشىۋاتقان ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ گەدىنىدىكى ئىسلامىي مەجبۇرىيەت شۇ زېمىننى ئەھلى كۇپۇردىن، تاجاۋۇزچىدىن قۇتقۇزۇش، شۇ زېمىندا ئىلاھىي ئادالەتنى بەرپا قىلىپ، ئۆزىمۇ، باشقا خەلقمۇ، بۇنىڭدىن كېيىن دۇنيادىكى ئەۋلادىمۇ شۇ ئىلاھىي ئادالەتنىڭ سايىسىدا ياشايدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئۈچۈن خىزمەت قىلىشى لازىم. ئەمدى قىسمەن كىشىلەرنىڭكى، ئەمدى شۇ خىزمەتنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن لازىم بولۇۋاتقان مەلۇم بىلىملەرنى ئىگىلەپ كېلىش ئۈچۈن باشقا رايونلارغا بېرىپ، ئۆزىنى يېتىشتۈرۈپ، مۇشۇ ساھەدە بىلىم ئىگىلەپ كېلىپ، ئاشۇ ۋەزىپىنى بېجىرىش نىيىتى بىلەن، تەييارلىق نىيىتىدە مۇنداق ھەرىكەت قىلىشى، ئۇ ئاشۇ خىزمەتنىڭ تەييارلىق قاتارىدا ياخشى ئىشنىڭ قاتارىدىن سانىلىدۇ. ئەمدى بىر شەرقىي تۈركىستان خەلقى بولۇش سۈپىتى بىلەن، ما سوئال سورىغان قېرىندىشىمىز دېگەندەك، ئۆزىنىڭكى شۇ تۇغۇلۇپ چوڭ بولغان تۇپرىقىدا شۇ مۇسۇلمانلارنى تاجاۋۇزچىدىن قۇتقۇزۇش، ئاينداق بىر ھەققانىيەتنى بەرپا قىلىپ، شۇنىڭ سايىسىدا ياشايدىغان بىر مۇھىتنى يارىتىشتىن ئىبارەت مەسئۇلىيىتىنى تامامەن ئۇنتۇپ، مېنىڭ بۇ شۇ كارىم يوق، مەن خالىغان يەرگە بېرىپ، خالىغان ئىشنى قىلىتتىم دەپ قالسا، ئەمدى بۇ ئادەم ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇمىغان بولىدۇ ئەمدى. ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇمىغان بولىدۇ. خوش. چۈنكى ھەر بىر رايوننىڭ خەلقى، ھەر بىر رايوندا ياشاۋاتقان مۇسۇلمانلار شۇ رايوننى ئاينداق قىلىشى لازىم. ئەمدى بۇ ئەھلى كۇپۇر تەرەپتىن تاجاۋۇزغا ئۇچرىماي، ئۆزىنىڭكى ۋەتىنىدە ياشاۋاتقان كىشىلەر تەرەپتىن زۇلۇمغا ئۇچراۋاتقان بىر رايوندىكى خەلق ئۆزى شۇ زوراۋاننى ئاغدۇرۇپ، شۇ خەلق ئۆزى ئارزۇ قىلغان بويىچە ھاكىمىيەت قۇرۇشقا تىرىشىۋاتقان بولسا، بۇ خەلقنىڭ تىرىشچانلىقى بىر ياخشى ئىش. شۇ رايوننىڭ خەلقى مۇشۇ ئىشنى بېجىرىشى لازىم. بېجىرەلمەي قاپ قالسا، شۇ رايوننىڭ ئەتراپىدىكى ئۆزىنىڭكى خىزمىتىنى بېجىرىپ تاماملاپ بولغانلار بۇنىڭغا ھەمكارلىشىشى لازىم. ئەمما تېخى شەرقىي تۈركىستانغا ئوخشاش ئۇ زۇلۇمنى قىلىشتىن ئاتلاپ تاجاۋۇزنىڭ ئاستىدا قېلىپ قالغان مانداق بىر خەلققە نىسبەتەن باشقا ئۆزىنىڭ ئىچىدە قىلىۋاتقان بىر رايوندىكى تاجاۋۇزغا ئۇچرىماي، شۇ رايوندا تۇغۇلۇپ چوڭ بولغان بەزى ئىنسانلار تەرەپتىن زۇلۇم قىلىنىۋاتقان كىشىلەر شۇ زۇلۇم، زوراۋان، زالىم ھاكىمىيەتنى ئاغدۇرۇپ، ئۆزى كۈتكەن بىر ھاكىمىيەتنى قۇرۇشقا تىرىشىۋاتقان بىر پەيتتە، ئۇلار ئۆزىنىڭ شۇ خىزمىتىنى داۋاملاشتۇرۇشى ياخشى ئىش قىلغان بولىدۇ. ئەمما بۇنىڭ ھالى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھالىدىن جىق ياخشى. بىر زوراۋان كۈچ بار، تاجاۋۇز يوق. ئا يەردە سىرتقى دۈشمەن تاجاۋۇز قىلىپ كېلىگلىك. مۇنداق مەسىلە. تاجاۋۇز مەسىلىسى. بۇنداق بولغاندىن كېيىن ئەڭ ئەۋۋەل شەرقىي تۈركىستاننىڭ خەلقى پەقەت ئۆزىدە كەم بولغان بەزى بىلىملەرنى ئىگىلەپ كېلىش نىيىتىدە، قايسى ساھەدە بولمىسۇن، چىقىپ باشقا رايوندىن بىلىم ئىگىلەپ كېلىپ، ئۆز خەلقىگە ئۆزىنىڭ ئۈستىگە چۈشكەن ئىلاھىي مەجبۇرىيىتىنى ئادا قىلىشنى تىرىشىشى، بۇ ئالقىشلىنىدىغان بىر خىزمەت. ئەمما بۇ نېمە بولۇپ كەتسە كەتسۇن دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇ يەردە بىر نۇقتا بار. سېنىڭ ئاناڭ، داداڭ، ئاچا-سىڭىللىرىڭ، ھەتتا خوتۇن-قىزلىرىڭ قەپ قىلىقلىق. سېنىڭ خوتۇن-قىزلىرىڭ باشقىلار تەرەپتىن دەپسەندە قىلىنىۋاتسا، ئۇ نېمە قىلسا قىلسۇن، مېنىڭ بۇنىڭدىن كارىم يوق، باشقىلارنىڭ بۇ ئىشىگە ياردەم بېرەتتىم مەن، دەپ كەتكەننىڭ ئورنىدا شۇلا دەمدى بۇ. بۇ بىر ئىسلامىي پىرىنسىپقا ئەمەس، نورمال ئەقىلگە سىغمايدىغان مەسىلە. سېنىڭ ئايالىڭ، قىزلىرىڭ، ئاچا-سىڭلىڭ، بۇلار باشقىلار سېنىڭ ئۆيۈڭگە بېسىپ كىرىپ، دەپسەندە قىلىۋاتسا، بۇ نېمە ئىش قىلسا مېنىڭ كارىم يوق بۇ بىلەن، بۇ مېنىڭ ئىشىم يوق. مەن پالان يەردە ئەمەت ئاخۇن باشقىنى تاياق يەتتىكەن، مەن بۇنىڭغا ياردەم بېرەتتىم دېيىشنىڭ ئۆزى نورمال بىر ئەقىل قوبۇل قىلىدىغان ئىش ئەمەس ئەمدى بۇ. ئىسلامدىمۇ ئىككى ئىشنى قۇتقۇزۇش توغرا كەلسە، بىرسى ئۆزۈڭنى، ئىككىنچى غەيرىنى. ئەڭ ئەۋۋەل ئۆزۈڭنى قۇتقۇزىسەن. ئۆزۈڭنى. ئۆزۈڭنى قۇتقۇزۇپ بولاپ، ئاندىن باشقىنى قۇتقۇزىسەن. ئىككى ئادەم، مەسىلەن، بىر-بىرىنى قۇتقۇزۇش توغرا كەلسە، ھەر بىرسى ئۆزىنى قۇتقۇزۇشقا تىرىشىشى لازىم. ئۆزىنى. ما مەسىلىگە كەلگەندە، بۇ مەسىلىنى بۇ شەكىلدە چۈشىنىش لازىم. ئەمدى قېرىندىشىمىزنىڭكى گېپىنىڭ داۋامىدا، ئۇلارنى نېمىشقا توسۇپ قالمايسىلەر دەيدۇ ئەمدى. ھەر بىر ھەقنى چۈشەنگەن كىشىلەرنىڭ ۋەزىپىسى ئۆزى شۇ ھەقتە مېڭىش، باشقىلارنى ئۆزى بىلگەن ھەققە دەۋەت قىلىش مەجبۇرىيىتى بار. بىزنىڭ مۇشۇ ھەقنى چۈشەنگەن ھەر بىر قېرىندىشىمىز مۇشۇ ساھەدىكى ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىش ھەققىدە قۇدرەتنى تىرىشچانلىق قىلىپ كەلدى، نۇرغۇنلىغان خىزمەتلەر، دەۋەتلەر ئىشلىنىپ كەلدى. خوش. بۇنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. ئەمما بىر نەچچە دانە ئەھلى ئىلمى، ھەقنى چۈشەنگەن كىشى يۈزلىگەن، مىڭلىغان كىشىلەرنىڭ كەينىدىن ئەگىشىپ يۈرۈپ، سەن مانى قىل، مانى قىل دەپ بولۇش ئىمكانىيىتى يوق. بۇ مۇمكىن بولمايدىغان ئىشنىڭ قاتارىدىن. ھەقنى يەتكۈزۈش كېرەك. ئەمدى قوبۇل قىلىش قىلماسلىق قارشى تەرەپنىڭ ئىنسابىغا باغلىق. ئەگەر قوبۇل قىلىپ، شۇ ھەقنى چۈشىنىپ قالغان بولسا، فبها ونعمت. چۈشەنمەي قالغان بولسا، وما علينا إلا البلاغ دېگەن پىرىنسىپ بويىچە بىز ھەقنى يەتكۈزدۇق. سىزنىڭ ۋابالىڭىز ئۆزىڭىزگە، سىزنىڭ شور پېشانىلىكىڭىز ئۆزىڭىزگە. دېيىشىم، دۇنيادىكى مەسئۇلىيەتنىمۇ، ئاخىرەتتىكى مەسئۇلىيەتنىمۇ ئۆزى ھۆددىسىدىن چىقىپ ئۆزى جاۋاب بېرىدۇ. بۇ يەردە دىققەت قىلىدىغان ئۈچىنچى بىر نۇقتا بار ئەمدى. ئۇ نۇقتا بولسا، ھەر بىر مۇئمىن مۇسۇلمان، ھەر بىر ئىنسان نورمالدا ئۆز خەلقىگە پايدىلىق ئىش قىلىدۇ. پايدىلىق ئىش قىلىش ئىنسانىي خىلقەت، ئىنسانىي تەبىئەتنىڭ تەقەززاسى بۇ. ئۆز خەلقىگە زىيان سېلىش، مانا بۇ ئادىمىيلىككە خىلاپ ئىش قىلمىشنىڭ قاتارىدىن. ئەمما ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ شۇ زۇلۇمدىن قۇتۇلۇپ، بىر ئىلاھىي ئادالەت تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىپ، شۇ زېمىننى بىر ئادالەتنى بەرپا قىلىش ئۈچۈن تىرىشىش، خىزمەت قىلىش مەجبۇرىيىتى بار. بۇنى قىلىشى لازىم. بۇنى قىلمىغان تەقدىردىمۇ ھەر خىل كاللىسى كەلگەن ئىشلارنى قىلىمەن دەپ، شەرقىي تۈركىستان خەلقىگە ھەر خىل بەدناملارنىڭ چاپلىنىشىغا سەۋەب بولۇپ، شەرقىي تۈركىستان خەلقىگە زۇلۇمنىڭ ئۈستىگە زۇلۇم، ھاقارەتنىڭ ئۈستىگە ھاقارەت سېلىش، مانا بۇ ھېچ كىشىنىڭ ھەققى ئەمەس. بۇ ئاللانىڭ دىنىغا ئاسىيلىق قىلىش بىلەن بىرگە ئۆز خەلقىگە قىلىنغان خىيانەت بۇ. بۇنى ما مەسىلىنى بۇ بويىچە قىلىش لازىم. بۇ مەسىلە ھەققىدە ئارتۇقچە توختالمايمىز. باشقا كاللىسى سوراق بەلگىسى قالغان قېرىنداشلار بولسا ئايرىم پاراڭلاشسا بولىدۇ. بۇ مەسىلە ھەققىدىكى مېنىڭكى قېرىنداشلارغا قىلىدىغان تەۋسىيەم، مەسلىھەتىم بۇ. ئاباي، شۇ جاۋاب بېرىش جەريانىدا ھېلىقى، بۇ يەردىكى خەلقىم، شەرقىي تۈركىستاندىكى خەلقىم بىلەن ئۇنىڭ بىلەن مېنىڭ ئىشىم يوق، ھەتتا ئۆزىنىڭ ئائىلىسى بولۇشى مۇمكىن دەپ ئۆتىلە. ئۇنىڭ بىلەن مېنىڭ ئىشىم يوق دېگەن سۆزنى ئىشلەتمەي، مەسىلەن، كۆپىنچىسى بەزىلەر دەيدۇ، بۇ ئاشۇ بىر خەلىپىنىڭ ئاستىغا توپلىشىپ، شۇ يەردە كۈچلىنىپ، ئاندىن كېيىن بىز بېرىپ ۋەتىنىمىزنى ئازاد قىلىمىز دېگەن كۆز قاراشتا بولسىچۇ؟ ئەمدى بۇ بىزنىڭ ھازىر كۈچىمىز يەتمەيدۇ، ئاشۇنداق توپلىنىپ، ئاشۇنداق كۈچلىنىپ، ئاندىن بارماقچى بىز دېسە. بىزنىڭمۇ نىيىتىمىز شۇ ئازاد قىلماقچى دەپ تۇرۇۋاتىدۇ. ئەمدى قاچان، قانداق كۈچلىنىپ بارىدۇ؟ بۇنى دېيىش ئۈچۈن بۇنىڭغا مەلۇم بىر ئۆرنەك مىسالنى كۆرسىتىش لازىم. خوش. بىز يا 80-يىل، يا 90-يىل پالان ھەرىكەتكە قوشۇلۇپ، مانداق بىر يەرنى بىز ئېلىپ، مانداق بىر خىلاپەت يا ئىسلام بەرپا بولغانتى، مانا قىلغانتۇق دەپ بىر نەرسە كۆرسىتىش لازىم. بۇنى دېيىش ئۈچۈن ئەڭ ئەدناسى مەلۇم بىر ئىسلامىي دۆلەت تەسىس قىلىنىپ، شۇ دۆلەتتە ئىجرا قىلىنىۋاتقان قۇرۇلغان سىستېما ئىسلامىي سىستېما بولۇپ، ئانا شۇ دۆلەتنىڭ رەھبەرلىرى ئەتراپقا ئىسلامىيەتنى كېڭەيتىپ، مانداق ھەرىكەت قىلىۋاتقان بىر ئەھۋال مەۋجۇت بولسا ئىدى، ئانا ئۇنى باشقىچە ئويلىشىش لازىمتى. باشقىچە ئويلىشىش. ھازىر ئەمدى يەر شارىدا ئاللانىڭ دىنى، ئاللانىڭ ھۆكمى ئىجرا قىلىنىۋاتقان مانداق بىر دۆلەت مەۋجۇت ئەمەس. قېرىندىشىمىز، ئىراق، شامدا ئىسلام دۆلىتى بارغۇ، شۇ خىلاپەت بارغۇ دېيىشى مۇمكىن. بەزى سورۇن دېيىلىپ كەلدى. ئۇ ئىراق، شام ئىسلام دۆلىتى دەپ ئاتالغان قوشۇن بىر گۇرۇپپا كىشىلەردىن تەركىب تاپقان بىر قوشۇننىڭ ئىسمى ئۇ. ئۇ زېمىنغا قۇرۇلۇپ ئىجرا قىلىنىۋاتقان مۇئەييەن بىر دۆلەت ئەمەس. ئۇ مەلۇم بىر ئورۇندا تۇرۇۋاتقان مەلۇم بىر گۇرۇپپىنىڭ پائالىيىتى. ئۇنداق گۇرۇپپا، مەسىلەن، مەيلى ئۆزىنى دۆلەت دەپ ئاتىغان گۇرۇپپا بولسۇن، مەيلى جەبھەتۇن نۇسرە، ئەنگلىيەدىن نەچچەسى چوڭ جەبھەتۇن نۇسرە دەپ ئاتىغان گۇرۇپپا بولسۇن، مەيلى باشقا ئەھرار شام دەپ ئاتالغان بۇنداق گۇرۇپپا ناھايىتى كۆپ، بىر نەچچە گۇرۇپپىلار مەۋجۇت. خوش. شۇ گۇرۇپپىلار ئەمدى ھەممىسى ئاشۇ ئاساسەن غايە جەھەتتىن بىر-بىرىگە ئوخشىشىپ كېتىدىغان بىر غايىلەر ھەرىكەت قىلىقلىق. بۇلار ئەگەر ئاش ئاغزى دەۋاتقان گېپى راست بولغان تەقدىردە، مەلۇم بىر غايىگە يېتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان گۇرۇپپىلار. بۇ گۇرۇپپىلار. بۇنىڭ ھېچقايسى تېخى باشقا سىرتقى كۈچلەر ئەمەس، ئۆزىنىڭ ئەتراپىدىكى ئوخشاش ساھەدە خىزمەت قىلىۋاتقانلار تەرەپتىن، ئۇ كەڭ دائىرە دۇنيا مۇسۇلمانلىرى تەرەپتىن ئەمەس، ئوخشاش ساھەدە خىزمەت قىلىۋاتقان مۇسۇلمانلار تەرەپتىنمۇ ئېتىراپ قىلىنىپ، مۇشۇلارغا بىز قوشۇلۇپ، بىز ئىش قىلساق بولىدۇ دېگەن مۇھىت تېخى يارىتىلماقلىق. ئۇنىڭ ئەكسىنچە، ئۆزئارا بىر-بىرىنى قىسمەن ماسلىشىش، قىسمەن توقۇنۇشنىڭ ئىچىدە. بەلكىم بۇ گۇرۇپپىلار خىلاپەت ئەمەس، بىر ئىسلامىي دۆلەتنى قانداق قۇرۇش، دۆلەتنى قانداق ئىدارە قىلىش مەسىلىسى ھەققىدىمۇ تېخى ئىزدەنگىلى ۋاقتى يەتمىگەن بولۇشى مۇمكىن. ئۇ مەلۇم بىر گۇرۇپپىنىڭ چىقىپ، مەلۇم بىر رايوننى بىر يەرگە ئىگىلەپ تۇرۇشى، بۇ ئايرىم مەسىلە. ئۇ رەسمىي بىر دۆلەتنىڭ قۇرۇلۇپ، ئېتىراپ قىلىنىپ، ئىجرالىشى، بۇ ئايرىم مەسىلە. ئىككىسى ئىككى تۈرلۈك مەسىلە. خوش. بۇ ھەقتىكى قېرىنداشلارنىڭكى كاللىسى چىگىشىپ قالغان مەسىلىلەر بولسا، جىق ئىزدىنىشى لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، ئاش خىزمەت قىلىۋاتقان گۇرۇپپىلارنىڭكى ئەمەلىي ئەھۋالنى بىلىشى لازىم. بۇ گۇرۇپپىلار كىملەر بىلەن ئىش قىلىۋاتىدۇ؟ كىم كىملەردىن تەركىب تېپىقلىق؟ مۇشۇنىڭغا ئوخشاتقان ئىشلار بۇرۇنمۇ ئىسلام جۇغراپىيىسى تارىختا بولدىمۇ بولمىدىمۇ؟ ئەڭ ئاخىرىسى نېمە دېگەن خۇلاسە چىقتى؟ نېمە دېگەن خۇلاسە چىقتى؟ بۇ مەسىلە ھەققىدە ناھايىتى سوغۇققانلىق بىلەن، ئەمەلىيەتچانلىق بىلەن بىر ئويلاپ چىقىش لازىم. مەلۇم بىر كىشىلەردىن تەركىب تاپقان گۇرۇپپىنىڭكى، بىز جىھادىي يول ئارقىلىق ئىسلامىيەتنى بەرپا قىلىمىز دەپ، شۇ شوئارنى يولغا چىقىشى، ھەرىكەت قىلىشى بۇ ئايرىم مەسىلە. رەسمىي بىر ئىسلامىي ئىمارەت يا ئىسلامىي دۆلەت، ئىسلامىي خىلاپەتنىڭ قۇرۇلۇشى ئۇ ئايرىم مەسىلە. كۆپلىگەن گۇرۇپپىلار ئوتتۇرىغا چىققانلىق. كەشمىرنىڭ مەسىلىسى بىز 40 يىلنىڭ ئاڭلاۋاتىمىز. ئافغانىستان مەسىلىسىنى ئاڭلاپ كەلدۇق. باشقا يەرنى ئاڭلاپ كەلدۇق. ئەمما پىداكار مۇسۇلمانلار نۇرغۇنلىغان خىزمەتلەرنى قىلدى، ئاللا كۆپ ئەجىر بەرسۇن. ئاخىرىدا خۇلاسە ئېيتقان پەيت كەلگەندە، باشقا بىرلىرى دۆلەت قويدى كېلىپ، ياكى شۇ ئىز يوقاپ كەتتى. دۆلەتمۇ يوق، باشقا نەرسىمۇ يوق، يوقاپ كەتتى. مەسىلەن، كەشمىر مەسىلىلىرىدىن نۇرغۇنلىغان پىداكار مۇجاھىدلار جىھاد قىلىقلىق. قاچان ھىندىستان بىلەن پاكىستان خاپىلىشىپ قالسا، كەشمىردىكى مۇسۇلمانلار ھىندىستان زۇلۇم قىلغىلى تۇرۇپ جىھاد باشلىنىدۇ. ھىندىستان بىلەن پاكىستان يارىشىپ قالغاندىن كېيىن ئۇ جىھاد ئۆزلۈكىدىن توختاپ قالىدۇ. مۇشۇ شەكىلدە 40 يىلنىڭ ئىزى كەشمىر مەسىلىسىنىڭ بىر تەرەپ بولغىنىمۇ يوق. بىر ئىسلامىي دۆلەت يا ئىمارەتنىڭ قۇرۇلغىنىمۇ يوق. پەقەت شۇ جىھاد نامى بىلەن، مۇنداقچە ئېيتقاندا، پاكىستان ئىستىخباراتى بىر تۈركۈم ئوتتۇرىچە مۇجاھىدلىرى ئىشلىتىپ كەلدى، ئۆزىنىڭ دۆلەتنىڭ مەنپەئەتىگە خىزمەت قىلىپ كەلدى. بۇ تەرەپلەرنى كۆرۈش لازىم-دە. پۈتۈن دۇنيا دېگەن ئەمدى بۇ دۆلەت باشلىق ھەممىسىنى تېررور تەشكىلات دەيدۇ ئەمدى. بىز ئاباي گۇرۇپپىلار دېدى. بۇ گۇرۇپپىلار سىزچە بۇ ئىسلامغا ئۇيغۇن ئىش قىلىۋاتقان گۇرۇپپىلارمۇ ياكى سىزنىڭ نەزەرلىرىڭىزدىن بۇ گۇرۇپپىلارغا قانداق باھا بېرىش كېرەك؟ قانداق باھا بېرىش ئۈچۈن مۇشۇ گۇرۇپپىنىڭكى تەشكىلىي ئاپپاراتى كىم كىملەردىن تەركىب تاپتى، بۇ قانداق ئادەملەر؟ بۇنى بىلىش لازىم. ئىككىنچىدىن، بۇلارغا بۇ ئۇرۇش يېگىلى نان بولغاندا قولدا قورال بولغان بولغان نەرسە. ئىشلىتىۋاتقان قورال، خەجلەۋاتقان پۇل نەدىن كېلىۋاتىدۇ؟ مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق يەتمەكچى بولغان نەتىجە نېمە؟ قەيەرگە كېتىۋاتىدۇ؟ بۇنى بىلىش لازىم. بۇنىڭ تۆۋەن قاتلامدا ئىش قىلىۋاتقانلارنىڭكى، ھەقىقەت ئىزدەپ كەلگەن، جاننى پىدا قىلىپ جىھاد قىلىۋاتقان مۇجاھىدلار ئىكەنلىكىدە مەسىلە يوق. شۇ رايوندا نورمال سەپتە تۇرۇۋاتقان كىشىلەرنىڭكى. ئەمما بۇنىڭ يۇقىرى قاتلامدا تۇرۇۋاتقان ئەھۋالنى ئۇقمايمىز-دە. بۇ ئۇقمىغان نەرسىنىڭ ئۈستىدىن ھۆكۈم چىقىرىش توغرا بولمايدۇ بۇ. بۇ مەسىلە ھەققىدە بۇنىڭغا كەسكىن ھۆكۈم چىقارماقچى بولغان ئادەم بۇلارنىڭ پىكرى نېمە؟ پىكرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىغا قويغان مەنھەجگە ئۇيغۇنمۇ ئەمەسمۇ؟ بۇلار كىملەردىن تەركىب تاپقان؟ قىلىۋاتقان كۈندىلىك قىلمىشلىرى جىھادىي ھەرىكەت جەريانىدا ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇنمۇ ئۇيغۇن ئەمەسمۇ؟ بۇنى ئېنىق بىر-بىرلەپ ئېنىقلاپ چىقىپ، ئاندىن كېيىن ھۆكۈم چىقىرىشى لازىم. ئەمدى ئۇنى ئەمەلىي ئەھۋالنى ئېنىق تەتقىق قىلماي، تەكشۈرۈش ئېلىپ بارماي تۇرۇپ، بۇلار ھەققىدە بىر نەرسە دېيىش، ئەمدى ئۇ رادىيو، تېلېۋىزوردا بېرىلىۋاتقان خەۋەرنىڭ ئىچىدىن، مەلۇم، بەزىسى راست بولۇشى مۇمكىن، بەزىسى يالغان بولۇشى مۇمكىن، بەزىلىرى مۇبالىغە بولۇشى مۇمكىن. خوش. ھازىر تەشۋىقات ئۇچۇر ۋاسىتىلىرىدا دېيىلىۋاتقان گەپلەرنىڭمۇ بۇنىڭ قانچىلىك ئەمەلىيەتچانلىقى بار، ئۇنى بىر نەرسە دېگىلى بولمايدۇ ئەمدى. ئۇ ئىنسانلار، ئەسلى پەيغەمبىرىمىز تەلىم بېرىشتە، مۇئمىن دېگەن يالغان گەپ قىلمايدۇ دېگۈدەك. ما دەۋردە ئەمدى ھەممە ساھەدىكىدەك مۇشۇ خىلدىكى پىرىنسىپلارغا جىق دىققەت قىلمايدىغان بىر ئەھۋال شەكىللىنىپ قالغانلىق. شۇ ما مەسىلە ھەققىدە. خوش. ئۇنى ئاللا ئىسلاھ قىلسۇن، ئاللا ھەققە، خەيرگە مۇۋەپپەق قىلسۇن. ئۆزىگىمۇ، مۇسۇلمانلارغىمۇ ۋابال ئېلىپ كېلىدىغان ھالەتتىن ساقلاپ، بۇنى ئاللا ئىسلاھ قىلىپ، ئۆزىگىمۇ، پۈتۈن مۇسۇلمانلارغا پايدىلىق ئىش قىلىدىغان مانداق جامائەتلەر، مانداق كىشىلەرنىڭ توپىدىن بولۇشنى نېسىپ قىلسۇن دەپ، شۇلارنىڭ ھىدايىتىگە، ئىسلاھ بولۇشىغا دۇئا قىلىپ قويۇش لازىم. قولدىن كەلسە، ئىسلاھ قىلىش، تۈزەلتىشنى خىزمەت قىلىش لازىم بولىدۇ. رەھمەت. ئۈچىنچى سوئال، ھۆرمەتلىك ئۇستاز، ئاتا-ئانامنى ئىسلامغا يىللاردىن بۇيان دەۋەت قىلىۋاتىمەن، ئەمما پايدىسى بولمىدى. مەن ئۇلار بىلەن بىللە ياشاۋاتىمەن، ئۇلارنى ياخشى كۆرىمەن، ئۇلارنى ياخشى كۆرۈش بىلەن گۇناھكار بولامدىمەن؟ گۇناھكار بولسام، ئۇلارنى تاشلىۋېتىشىم كېرەكمۇ؟ دەپتۇ. ئەمدى بۇ مەسىلە ھەققىدە ئاتا-ئانىسىنى ياخشى كۆرۈش، قەدىرلەش، ھۆرمەتلەش، ھەققىدە دۇئا قىلىش قاتارلىق ئىشلارنى بىزگە پەيغەمبەرلەر ئۆگەتتى بۇنى. بىزنىڭ پەيغەمبىرىمىز ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇنى ئۆگىتىگۈلۈك. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسى بىلەن بولغان، ئائىلىسى بىلەن بولغان مۇناسىۋەتنى ئاللا قۇرئاندا زىكىر قىلغانلىق. خوش. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسى ئىسلامغا كىرمەيلىك. كاپىرتتى. كاپىر تۇرۇپ، دادىسىغا پەۋقۇلئاددە جىق ئېھتىرام قىلغانلىق، خىزمەت قىلغانلىق. ئان ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسىغا قىلغان پۈتۈن ئېھتىرام، ھۆرمىتى، مۇھەببىتى ھەممىنى ئاللا ئالقىشلاغلىق. پەقەتلا دادىسىنىڭ گۇناھىنىڭ مەغپىرەت قىلىنىشى ھەققىدە دۇئا قىلغانلىق. دۇئا قىلغاندىكىن، سەن بۇ داداڭ مۇشرىك بولغاندىكىن، مۇشرىكنىڭ ھەققىدە قىلىنغان دۇئا ئىجابەت بولمايدۇ. سەن بىر پەيغەمبەر. سېنىڭ دۇئاڭدا بىكار كەتسە بولمايدۇ. سەن ما دۇئا قىلغىنىڭ بولماي قالدى دەپ بۇ ھەقتە ئاللا ئاگاھلاندۇرۇش بەردى. ئەمدى قېرىندىشىمىزنىڭ دادىسىنى يىللاردىن بېرى دەۋەت قىلغىنى ناھايىتى بوپتۇ. ياخشى بوپتۇ. شۇ بويىچە دەۋەت قىلىشى لازىم. ياخشى خىزمەتنى قىلىپ، ياخشى ھۆرمەتنى قىلىپ تۇرۇپ، ئاي دادىسىنىڭكى تەقۋادار مۇسۇلمانلاردىن بولالمىغانلىقىغا ئېچىنىشى لازىم. شەرئىي خىلاپ ئىشنى قىلىپ قالسا، ئا قىلمىشىغا كۆڭلىدە ئېچىنىش، ئۆكۈنۈشى لازىم. ئەمما داۋاملىق شۇ ئىشتىن توساپ قېلىش تەربىيە قىلىدۇ، ھەققىدە دۇئا قىلىدۇ، قولدىن كېلىشىچە دادىسىنىڭ ياخشى خىزمەتنى قىلىپ مېڭىۋېرىدۇ. مېنىڭ دەۋىتىمنى قوبۇل قىلمىغاندىن كېيىن دەپ، قىيناپ، دادىسى بىلەن دۈشمەنلىشىش، دادىسىغا نەپرەت بىلەن قاراش، دادىسىنى دەشكۈلەش، سىلكىشلەش، بۇ توغرا بولمايدۇ ئىسلامدا. تۆتىنچى سوئال، ئۇستاز، مۇشۇ مەسىلىگە بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن بىز قۇرئان بىلىپ ماڭىمىز. ئاللا قۇرئاندا «ۋە بىل ۋالىدەين ئىھسانا» دەيدۇ. ئاتا-ئانىغا خەير ئېھسان قىلىڭ دەيلىك. ئۇ ئاتا-ئانا، بۇ يەردە ئاتا-ئانا دەيلىك. ئاتا-ئانا دېگەن كىم بولىدۇ؟ سەن ئېنىڭ پۇشتىدىن تۆرەلگەن كىشى سېنىڭ ئاتا-ئاناڭ بولماقچى. ئۇنىڭ باشقا سۈپىتىنى دېمىدى قۇرئاندا ئاللا تائالا. دېمىدى ئۇنى. مۇسۇلمان ئاتا-ئانا. سىزنىڭ ئاشۇ ئاتا-ئانىڭىزدىن بولىدىكەن، شۇ ئاتا-ئانىڭىزغا ياخشىلىق قىلىسىز دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئىككىلەنمەي ياخشىلىق قىلىپ مېڭىۋېرىش لازىم. ئۇستاز، سىلدىن مۇھىم بىر سوئال سورىماقچىمەن. مەن بەك تور ئوينايمەن. بولۇپمۇ ۋەتەندە ۋە چەت ئەلدە ئۇيغۇرلار ئەڭ كۆپ ئىشلىتىدىغان ۋىچەتتە نۇرغۇن گۇرۇپپىلارغا ئەزامەن. ئەلۋەتتە، بۇ گۇرۇپپىلاردا نۇرغۇن ياخشى ئىشلارمۇ، دەرسلەرمۇ، پەتىۋالارمۇ، قۇرۇق سۆزلەرمۇ سۆزلىنىپ تۇرىدۇ. بۇ نەرسىنىڭ پايدىسىنى كۆرگەنلەرمۇ، زىيىنىنى تارتقانلارمۇ ئاز ئەمەس. نۇرغۇن ئىسلامىي دەرسلەر سۆزلىنىدىغان گۇرۇپپىلاردا ھەر بىر گۇرۇپپىدا نەچچە يۈزلىگەن كىشىلەر بار. قىز-ئاياللارنىڭ شۇ گۇرۇپپىدىكىلەرگە قىلغان ئۇزۇندىن ئۇزۇنغا ئاۋازلىق سالاملىرى، بەزى قىزلارنىڭ ئۇزۇن-ئۇزۇن قىرائەتلىرىنى ئۆزى ئوقۇپ ئەۋەتىپ قويۇشلىرى مېنى بەزىدە ھەر خىل خىياللارغا سالىدۇ. بۇلارنىڭ ھەممىسى ئاياللارنىڭ ئاۋازى ئەۋرەت ئەمەس دەپ قىلىنىۋاتىدۇ. بۇ گۇرۇپپىلاردا نۇرغۇن ئەرلەر، ياشلارمۇ بار. بەزى چوڭ ئاياللارنىڭ ئاۋازى نورمال ئانىمىزنىڭ ئاۋازىدەك چىققان بىلەن، بەزى ياش قىزلارنىڭ ئاۋازى بەك چىرايلىق چىقىپ كېتىدىكەن. بۇلارنى ئاڭلىغاندا ھەر خىل خىياللاردا بولىدىكەنمىز. نۇرغۇنلىرى مانا مۇشۇ يەردە ئاڭلىغان چىرايلىق ئاۋازلىرىغا مەپتۇن بولۇپ، ئۇلارنى ئايرىمخانىغا تەكلىپ قىلىپ، پاراڭلىشىپ، تونۇشۇپ، توي قىلغانلارمۇ بولدى. ۋە ھەتتا ئاز بولسۇن بىر قىسىم ناشايان ئىشلارمۇ مۇشۇنداق گۇرۇپپىلارنىڭ ئاقىۋىتىدىن بولۇۋاتقانلىقىنى ئاڭلاپ تۇرىمىز. گەپنى ئۇزارتماي ئۇستاز، بۇ قىزلارنىڭ بۇ گۇرۇپپىلارغا كىرگەندە، ھەر كىرگەندە ئۇزۇندىن ئۇزۇنغا دۇئا سالاملار يوللىشىش شەرتمۇ؟ ۋەتەندە دىنىي تەلىم-تەربىيە شارائىتى بەك تەس بولۇپ كەتكەنلىكى سىلەرگە مەلۇم. بۇ ۋىچەت بۇ بوشلۇقنى تولدۇرۇشتا كۆپ رول ئوينىدى، دەپ قارايمەن. ھەر تەرەپلىمە كۆزەتكەن ئاساستا بۇنى ئىشلىتىشنىڭ ئەڭ توغرا يولىنى كۆرسىتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، دەيدۇ. ئەمدى ھازىرقى ئۇچۇر ۋاسىتىلىرى، مۇشۇ پەن تەرەققىياتنىڭكى تەرەققىياتىغا ئەگىشىپ، ئىنسانلارغا نۇرغۇن ئىشنى قولايلاشتۇرۇپ، خوش. نۇرغۇن بىر ياخشى شارائىت يارىتىپ بېرىۋاتقان بىر مەسىلە. بۇ پايدىلىنىش تېگىشلىك پايدىلىق تەرىپى بار. بۇنىڭ دىققەت قىلىش تېگىشلىك نۇرغۇن تەرەپلىرى بار. خوش. بۇنىڭ دىققەت قىلىشنىڭ ئەڭ مۇھىم تەرەپلىرى، بۇ سەن بۇ ئۇچۇر ئالاقىلىرىغا ۋاقىت ئاجرىتىشتا سېنىڭ بىر سوتكا، 24 سائەتلىك ۋاقتىڭنىڭ ئىچىدىن قىسمەن ۋاقىت، يا 1 سائەت، يا يېرىم سائەت. ئېشىپ كەتسە 1-2 سائەت شۇنىڭ ئۇچۇر مەلۇمات ئىگىلىكىگە ئاجراتساڭ بولدى. ئۇنىڭدىن باشقا ۋاقىتتا سېنىڭ ئائىلە، بالا-چاقاڭ، ئەتراپتىكى مەھەللىدىكى دوستلىرىڭ بىلەن بولغان ئىجتىمائىي مۇناسىۋەت، ئائىلىۋى مۇناسىۋەت، بۇلارغا دىققەت قىلىش لازىم. ئەڭ مۇھىمى، سەن بىر مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىڭ بىلەن سەن يارىتىلىشتا داۋاملىق تېلېفون، ئىنتېرنېت ئويناپ، ۋاقىتنى شۇ يەردە ئۆتكۈزۈش ئۈچۈن يارىتىلدىڭمۇ يا ئاللاغا ئىبادەت قىلىش ئۈچۈن يارىتىلدىڭمۇ، بۇنى بىلىش لازىم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون دەيدۇ ئاللا. مەن ئىنسانلار، جىنلارنى ئىبادەت ئۈچۈن ياراتتىم دەيدۇ. ئەمدى بۇ ھازىر قىلىۋاتقان ئىسلام دۇنياسىغا ئومۇملىشىپ كەتكەن بۇ مەسىلىدە ھازىر پۈتۈن كىشىلەرنىڭكى، ياشلار خۇسۇسەن، بۇنىڭ ئىچىدە ھازىر گويا پەقەت شۇ تور بىلەن ھەپىلىشىپلا كۈن ئۆتكۈزۈش ئۈچۈن يارىتىلغاندەك ئاڭغا گەپ قىلىقلىق. ھەتتا پەرز بولغان نامازلارنى قازا قىلىۋاتقان، مۇھىم پائالىيەتلەردىن مەھرۇم قىلىۋاتقان مۇنداق ئەھۋاللار بولۇقلۇق. بۇ ئەينى ۋاقىتتا بىر نېمەت، ئەگەر دىققەت قىلماي قاپ قالسا، بۇ شۇ ھازىرقى ئالاقە ۋاسىتىلىرى بۇ چوڭ بىر ئاپەتكە ئايلىنىقلىق. نەچچە مىڭلىغان، مىليونلىغان ياشلارنى ئاللاغا قىلىدىغان ئىبادەتتىن ئۇستاشتۇرۇۋېتىقلىق. ۋاقىتنى ئاشۇنداق ئەپ كېتىپ، ھەتتا ئاللاغا ئىبادەت قىلىدىغان خىيالىمۇ يوق. ئاشۇنداق ئىشقا كىرىپ كېتىپ، بۇنى بولۇپ كېتىگلىك. بۇ ئاجايىپ خاتا ئەمدى بۇ. خوش. بىرىنچى قىلىدىغان ئىبادەتتىن سۇسلاشتۇرۇپ، ئىبادەتتىن ئۇزاقلاشتۇرۇۋېتىقلىق. ئىككىنچىدىن، جەمئىيەتتىكى ئەل-ئاغىنە، ھەق-ھەمسايە، باشقىلارنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەت. بۇنىڭدىن ئايرىۋېتىقلىق. ئۈچىنچىدىن، ھەتتا ئۆزىنىڭ ئائىلە بالا-چاقىسى بىلەن بولغان مۇناسىۋەتتىن ئايرىۋېتىقلىق. ھەتتا ئۆزىنىڭ يېڭىدىن توي قىلغان ئايالى بىلەن بولغان مۇناسىۋەتتىن ئايرىۋېتىقلىق ئىكەن-دە. قارىسا ھازىر بەزى يېڭىدىن توي قىلغانلار ئايالىنىڭ قولىدا بىر تېلېفون، ئايرىم شۇ تېلېفوندا تورغا كىرىپ بىر نەرسە ئويلاۋاتقان، ئېرىنىڭ قولىدا بىرسى، ئەر-خوتۇن ئىككىسىنىڭ بىر-بىرىگە كارى يوق، مۇنداق ھالەتتە بىزگە ئۇچراشقان ئەھۋال بولدى. بۇ نورمال ئىنسانىي تەبىئەت ئەمەسكى بۇ. بۇ ئاجايىپ چوڭ خاتالىق. بۇ تەرەپكە ناھايىتى دىققەت قىلىش لازىم. شۇ ئۇچۇر ۋاسىتىلىرىدىن، توردىن قىسمەن ئېھتىياج مىقدارىدا پايدىلىنىش لازىم. ھازىر نېمە يېڭىلىقلار بار، قانداق پايدىلىق نەرسىلەر بار، بۇ قەدەر. 5 مىنۇت، 10 مىنۇت يا يېرىم سائەت، 1 سائەت دېگۈدەك. ئۇنىڭ باشقا ۋاقىتتا يەنە نورمال ئىنسانىي كىشىلىك ھاياتىڭ داۋاملىشىشى لازىم. خوش. بۇ بىر دىققەت قىلىدىغان نۇقتا. ئىككىنچى مەسىلە، ئەمدى خانىم-قىزلارنىڭ ئاۋازى ئەۋرەت ئەمەس دېگەن شەكىلدە قىلىۋاتقان قىلمىشلىرى سوئال سورىغۇچى تەسۋىرلىگەن مەسىلىلەر. بۇ ئاجايىپ بىر ئەخلاقسىزلىق ئەمدى. زاتى ئاياللارنىڭ ئاۋازى ئەۋرەت ئەمەس. ئاۋازى ئەۋرەت ئەمەس. بۇ شەرئەن ئاياللار ئىنسان بولغاندىكىن بىر مەقسىتىنى تىلى بىلەن، ئاۋازىنى ئىپادىلەپ، ئۆزىنىڭ ئېھتىياجىنى قامدىشى لازىم. خوش. ئېلىم-سېتىم، باشقا ئىشلار بولىدۇ، مەسىلەن. ئەمما ئاياللار گەپ-سۆز، ئىش-ھەرىكەت، كىيىم-كېچەكتە باشقا يات ئەرلەرنىڭ دىققىتى جەلپ قىلىدىغان ھەر قانداق ئىشنى شەرئەن دۇرۇس ئەمەس. مەيلى گەپ-سۆزى بولسۇن، مەيلى قىرائەت قىلسۇن، مەيلى كىيىم-كېچەك تەقى-تۇرقى بولسۇن، باشقا يات ئەرلەرنىڭ دىققىتى جەلپ قىلىدىغان ھەر قانداق ئۇرۇنۇشتا بولۇش شەرئەن دۇرۇس ئەمەس ئاياللارغا. بۇنىڭ ساقلىنىش لازىم. ئاينداق توردىكى مەلۇماتتىن پايدىلىنىۋاتقان خانىم-قىزلار مۇمكىن قەدەر ئۆزىنىڭ سالاھىيىتىنى، ئايالىنى يوشۇرۇپ تۇرۇپ، ئاشۇ شەكىلدە ئۆزىنىڭ تېگىشلىك مەلۇماتنى ئېلىپلا چىقىپ ئۆزىنىڭ ئىشىنى قىلىشى لازىم. ئۇ ئۆزىنىڭكى باشقىلارنىڭ دىققىتى جەلپ قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلىش توردا شەرئەن دۇرۇس ئەمەس. بۇ پاسات نۇرغۇنلىغان پاساتلارنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بۇنىڭغا يامان دىققەت قىلىش لازىم بولىدۇ. ئەمدى يەنە بىر دىققەت قىلىدىغان مەسىلە، ئۈچىنچى مەسىلە، مۇشۇ تور دۇنياسىدا بولۇپ كېتىپ، شۇ سائەتلەرچە ۋاقتىنى ئۆتكۈزگەن، 2-3 سائەت توردىن چىققاندىن كېيىن نېمىنى پايدىلاندىڭىز دېسەم، 3-4 سائەت ۋاقىتنى توردا ئۆتكۈزگەن ئادەم شۇ يىل مانداق نەرسىنى پايدىلاندىم دەپ ھېچ كىشى ساناپ بېرەلمەيدىغان ئەھۋالدا. ئەمما كۆرگەن نەرسىنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئۆزىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەت ئۈچۈن بىر تىيىنغا يارىمايدىغان نەرسىلەر ئەمدى. شۇ مەلۇمات قىلىش ئۈچۈن رەسمىي ئىسلامىيەتنى ئۆگىنىش لازىم، ۋاقىت سەرپ قىلىپ. ئىسلامىيەتنى. باشقا كىتاب، ماتېرىيال، كىتاب شۇنداق كۆپ. كىتابلارنى ئوقۇش لازىم. باشقا رەسمىي ئۇستازدا تەربىيەلىنىش لازىم. ئەسلى دىن ئېغىزدىن ئېغىزغا ئۆتكۈلەپ، كىشىلەرنىڭ ھەم ئۆزئارا ئۇچۇش، ھەمنەپەس بولۇش، سۆھبەت تونۇشتۇرۇش، ئۆزئارا ئۇخۇۋەتنى تۇرغۇزۇش بىلەن بىرگە مانداق ئۆگىتىلىپ مىراس قالغان نەرسە ئۇ. ئەسلى ما دىن دۇنياغا ئومۇملىشىشتا بۇنداق ھېلىقى تور دۇنياسى يا باشقا ھاۋا بىلەن تارقىلىپ ئومۇملاشقان دىن ئەمەس. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دىننى يەر شارىغا قانداق ئومۇملاشقان بولسا، شۇ مەنھەج بويىچە مېڭىشىمىز لازىم. ئانا ھازىر تور ۋە باشقا تەرەققىياتىنىڭ ئانى مۇكەممەللەشتۈرۈش، بېيىتىش ئۈچۈن ھاجەت مىقدارىدا پايدىلىنىش لازىم. ئانا باشقا قىلىدىغان خىزمەتنى ھەممىنى تاشلىۋېتىپ، پەقەت قىلىدىغان ئىش مۇشۇلام دەپ قېلىش، بۇ توغرا بولمايدۇ. تامام. يەنە بىر سوئالغا ئۆتەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستاز. ئاللا سىزدىن رازى بولسۇن. سورىماقچى بولغان سوئالىمنى ئۇزۇندىن بۇيان ئويلاپ كەلمەكتىمەن. بەلكىم بۇ سوئال بىر خىل ھەيران قالارلىق ۋە ياكى كۆپىنچە ئۇيغۇرلار ياقتۇرمايدىغان سوئال بولۇشى مۇمكىن، ئەمما مەن يەنىلا سوراش نىيىتىگە كەلدىم. ھەممىمىزگە مەلۇمكى، بىز خىتايلار بىلەن ياشاۋاتقىلى ئۇزۇن يىللار بولدى. ھەتتا ۋەتىنىمىزنىڭ جەنۇب تەرەپلىرىدە ئۇيغۇرچىنى بىزدەكلا بىلىدىغان خىتاي قوشنىلىرىمىز بىلەن ئۇزۇن يىللار بىللە ياشىدۇق. ھېيت بايراملاردا بىللە بولدۇق. ئەمما ئۇلارنىڭ بىرەرسىنىڭ بىز مۇسۇلمانلارنىڭ دەۋىتى بىلەن مۇسۇلمان بولغانلىقىنى ئاڭلاپ باقمىدىم. ئۆزلىرىگە مەلۇم ۋەتىنىمىزدە ئوقۇغان ئالىملىرىمىزدىن تارتىپ نورمال خەلقىمىزگىچە ھېچبىرى بۇلارنى ئىسلامغا دەۋەت قىلىپ باقماپتۇ. مەن شۇنداق ئويلاپ قالىمەن، ئەجەبا بىزنىڭ مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇلارنى ئىسلامغا دەۋەت قىلىش مەجبۇرىيىتىمىز يوقمۇ؟ بىزگە 10 يىللارچە قوشنا بولۇپ ئولتۇرغان ۋە بىز ئۇنىڭ بىلەن دىندىن باشقا ھەممە نەرسىنى پاراڭلاشقان خىتاي شۇ كاپىر پېتى ئۆلسە، قىيامەت كۈنى ئاللاھقا مەن يىللارچە قوشنا ئولتۇرغان بۇ مۇسۇلمان مېنى سېنىڭ دىنىڭغا دەۋەت قىلمىغان، مەن بىلمىدىم دېمەسمۇ؟ ياكى ئۇلار ھەق ئىسلامنى ئۆزى ئىزدەپ تېپىشى كېرەكمۇ؟ ياكى ئۇلار بىزنىڭ دۈشمىنىمىز بولغانلىقى ئۈچۈنلا بىزنىڭ ئۇلارنى دەۋەت قىلىش مەجبۇرىيىتىمىز يوقمۇ؟ ئەمدى بۇ مەسىلىگە كەلگەندە، ئەمدى شەرقىي تۈركىستان خەلقى ئومۇميۈزلۈك ئاممىۋى خەلق. مۇشۇ خىتاي كوممۇنىستلىرى بېسىپ كىرگەننىڭ مابەينىدە، 65 يىلنىڭ مابەينىدە، 66-يىلنىڭ ئىسلام دىنىنى ئۆگىنىش، ئۆگىتىش پۇرسىتىدىن تامامەن مەھرۇم قىلىپ كەلدى. 80-يىللاردىكى قىسمەن دەۋر ھېسابقا ئالمىغاندا. ئەمدى بۇ ئىسلام دىنىنى ئۆگىنىش، ئۆگىتىش پۇرسىتى ئەمەس. يەيدىغان نان تېپىپ يەپ، ئۆزىنىڭ ھاياتىنى قوغداپ قېلىشنىڭكى ھەلەكچىلىكى قېلىپ قالدى. بۇنداق ياشاپ كەلدى. خوش. بۇنداق بولغاندىن كېيىن مۇتلەق كۆپ ساندىكى خەلق ئىسلام دىنىنى باشقىلارغا چۈشەندۈرۈپ قايىل قىلالىدىغان دەرىجىدە سەۋىيەدە بىلەلمەكلىك. خوش. ناھايىتى ئۆزى ئىسلام دىنىنىڭ ئاددىي بىر تەلىماتىنى ئۆگىنىپ، ئۆزىنىڭ كۈندىلىك ھاياتىنى ئىسلام ھاياتى بىلەن ئۆتكۈزۈشكە تىرىشىپ ياشاۋاتىدۇ ئەمدى. خوش. خەلقنىڭ رەسمىي كىچىكىدىن باش سىستېمىلىق تەربىيەلىنىپ، پۈتۈن مەكتەپلەردە ئىسلامىي دەرسلەر ئۆتۈلۈپ، مانداق قىلىدىغان ئەھۋال ھازىر شارائىت يار بەرمەي كەلدى. ئومۇميۈزلۈك خەلقنىڭ ئۆزىنىڭ قوشنىلىرى بولسۇن، باشقىلار بولسۇن، بۇ خىتاينى ئىسلامغا دەۋەت قىلىپ، شۇنى قايىل قىلغۇدەك سەۋىيە يېتىشمەكلىك. بۇ بىر مەسىلە. ئىككىنچىدىن، شەرقىي تۈركىستاندا ناھايىتى ئاز ساندىكى كىشىلەر تالىبىل ئىلمى يا ئەھلى نامى بىلەن مەلۇم مىقداردا ئىسلامىيەتتىن ساۋاتلىق بولاقلىق. بۇ ئىسلامىيەتتىن مەلۇم ساۋاتلىق بولغان ئەھلى ناھايىتى ئاز. بۇ ئاز كىشىنىڭمۇ كۆپ قىسمىسى تۈرمىلەردە ياشاپ كېلىگەن. خوش. مەيلى 60-يىللاردىن 80-يىللارغىچە بولسۇن، مەيلى كېيىن 90-يىللاردىن كېيىنكى ئەھۋالدا بولسۇن، بۇلارنىڭ كۆپ قىسمىسى تۈرمىلەردە ياشاپ كېلىگلىك. بۇنىڭمۇ ناھايىتى ئاز قىسمىسى جەمئىيەتتە ياشاش پۇرسىتىگە ئېرىشكەنلىك. بۇ جەمئىيەتتە ياشاش پۇرسىتىگە ئېرىشكەن بىچارىلار بۇنىڭ 99 پىرسەنتى، بەلكى 100 پىرسەنتى دېگۈدەك خىتاينىڭ تىلى بىلمەيدۇ ئەمدى. خىتايچە بىلمەيدۇ. خوش. بۇنداق بولغاندىن كېيىن بۇلارنىڭ ئۇ خىتاينى ئىسلامغا دەۋەت قىلغۇدەك ئىمكانىيىتى يوق. خەلقنىڭ ئەھۋالى بۇ. ئەھلىنىڭ ھالى بۇ. ئۇنىڭ بۇ ئاز ساندىكى ئەھلىنى خىتايلارغا دىنىي دەۋەت قىلىش ئەمەس. ئۆزى تىلنى بىلىشتىكەن، ئۆز خەلقىگىمۇ ئىسلام دىنىنى ئۆگىتىۋاتقان پۇرسەت يوق. خوش. جازالاۋاتقان، ئۇنى قىلىۋاتقان، بۇنى قىلىۋاتقان. ھەر خىل سەۋەبلەر بىلەن ئۆزىنىڭ خەلقىگىمۇ، ئۆزىنىڭ ئائىلە بالا-چاقىسىغىمۇ ئىسلامنى ئۆگىتىۋاتقان پۇرسەت يوق. مانداق بىر ھالەتتە ياشاۋاتقان بولغاندىكىن، شەرقىي تۈركىستان خەلقى مۇ يەردىن چىققان خىتايلارنى ئىسلامغا نېمە ئۈچۈن دەۋەت قىلمىدىڭىز دەپ، ئاللا بۇنى ھېسابلىشى، جازالىشى بۇ ئېھتىمالدىن ئۇزاق. ئاللانىڭ رەھمىتى ناھايىتى كەڭرى، ئاللا بەك ئادىل زات. شەرقىي تۈركىستان خەلقى ئەڭ ئەۋۋەل ئۆزى ئىسلامنى ياخشى ئۆگىنىشى لازىم. ئائىلە بالا-چاقىسىغا ئۆگىتىشى لازىم. ئۆزىنىڭ خەلقىگە ياخشى دەۋەت يېتىشتۈرۈشى لازىم. ئاندىن باشقىلارغا ئۆتۈشى لازىم. ھازىر باشقىلارغا ئىسلامدىن دەپ ئۆتكۈدەك بىر پۇرسەت ھازىرغىچە يارىتىلماي كەپ قالدى. ئەمدى قالغان خىتايلارمۇ ئەمدى بۇلارغا ئىسلامىي دەۋەت قىلىنىشى كېرەك. بۇلار مۇسۇلمان بولۇپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىپ بېرىشى لازىم. بىز مەيلى خىتاي خەلقى بولسۇن، ئومۇميۈزلۈك ئىنسانىيەتكە دۈشمەن ئەمەس بىز. بولسا ئاشۇنىڭ ھەممىسىنىڭ مۇسۇلمان بولۇپ، ھەقىقىي بەختكە ئېرىشىپ قېلىش تەرەپدارى بىز. پەقەت بىز ھۆكۈمران سىنىپ، زۇلۇم قىلىۋاتقان سىنىپقا، زالىمغا، زۇلۇمغا قارشى. قالغان خەلقى بولسا ئىسلامنى قوبۇل قىلىپ، دۇنيادىن بەختلىك ياشاپ قالسۇن ئۆزىنىڭ ۋەتىنىدە. دۇنيا ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىپ قالسا، بۇنىڭ تەرەپدارى بىز. ئەنە بۇ مەسىلىنى ھەل قىلىش ئەڭ ياخشى چارە، بىزنىڭ ۋەتەنگە چىققان پۈتۈن خىتايلار دەرھال ئىچكىرىگە قايتىپ كېتىشى لازىم. ھەممىسى قايتىپ ئىچكىرىگە بېرىش كېرەك. ئىچىدە تۇڭگان مۇسۇلمانلارنىڭ سانى يامان جىق. تىلى شۇلارنىڭ تىلى بىر، يامان ياخشى چۈشەندۈرەلەيدۇ. ئۇنىڭ دىننى ئۆگىنىش، ئۆگىتىش ئىمكانىيىتىمۇ بار. ئۇ ئىچكىرىگە ئۆزىنىڭ مەملىكىتىگە قايتىپ بېرىشى لازىم. شۇ رايوندىكى تۇڭگان مۇسۇلمانلارنىڭ، تۇڭگان ئالىمىنىڭ بۇلارنى ئىسلامغا دەۋەت قىلىش مەجبۇرىيىتى بار. ئاشۇلار ئىسلامغا دەۋەت قىلىدۇ. بۇ مەسىلىنى شۇ شەكىلدە ھەل قىلىش لازىم. ناھايىتى ياخشى جاۋاب بەردى. ۋاقتىمىزمۇ ئۇزاپ كەتكىلى تۇردى. مۇشۇ يەردە توختىتىپ تۇرايلى بۈگۈن، ئىنشائاللا. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۈگۈن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈن پروگراممىمىزنى، سوئال-جاۋاب پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئىنشائاللا، يېڭى بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. يەنە بىر قېتىم قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەممەيلەنگە كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ۋەئەلەيكۇم ئەسسالام.